بیاکھ تعلیم یس رمضان دس اس باقی ریت دیوان سو گو مظاہرت الاحساس اس رود اکھ اکس پر احسان تہ کران اس رود اکھ اکس سن خیال تھاوان اس رود اکھ اکس پر خرچاوان گچھو آز منگنو کا اگر نبر کنت کان مسافر سمکھان اس رمضان اس مزن اس الگ سو چاشن یاس اگر رمضان اس مزن کان مسافر سمکھے کان فقیر سمکھے کان مسکین سمکھے قرار اس یوان انسان اس چند سنان اس دہائی روپین سہی ہتھی روپین سہی مگر یہ اس امس بڑا احسان کرا یہ اس امس دیوان یہ تاثیر یہ اثر چھ کھلی رمضان یہ مساکینن ان خیال چھ تھاون رمضان پت تو کرو تم افراد خیال یمن دہس کہین میلان یمن کہین میلان رمضان جو درس تور یہ فکری ون اس دہس پھاک ہوتا تمس کیا گھس تلو یہ فجر پہ تلو یہ غروب آفتاب تم روزدار پھاکے اس گو پنی جائے یہ احساس کتا بچ دہس لگا کتا بچ دہس محسوس کران ون تم افراد یمن نمون افطار کرن خطر تی کہین ایس یہ تہن ذمہ دے یہ تہن ذمہ داری اگر تہ نش افراد چیوان کہ پنن مالن دیو زکات یہ فقراہن خطر یہ مساکینن خطر یہ تم مصارفن خطر یم ربن قرآن مجید اندر بیان کر اگر تہ ون چیوان صدقہ فطر کرو ادا یہ یمن مساکینن خطر اگر تہ ون چیوان خیرات کرو بیت المال بنو مضبوط یہ یمن فقراہن خطر پنن مساکینن خطر تاکہ اس بچ سے محسوس کرت رمضانس مز اتھے پاٹن چیم باقین رتن تہ بچے تی آسان یمن پہ کرو احسان یم کھانا ہوک یم چانا ہوک یون تھاو خیال تکیاز مساکینن ہند اس خیال تھاوان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اوے دعا کرا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماون اللہم اجعلنا من المساکین اے اللہ نہ بنائے مساکینن مس یا سبحان اللہ اتنے کا یہ عرب سمجھانا ہے کہ یہ گو مسکین امس کرو ٹھٹ مزاق نہ یہ مسکین بناون وول یہ چھ رب سن ذات چھ امیر بناون وول رب سن ذات مگر چھ چھ رب فرماون امس مسکین سن تھے خیال یہ ساری تعلیم اگر از دس یہ دس امی ماہ رمضان اللہ تعالی دین اس یہ تیور تیمن تمام چیزن پر عمل کرنگ توفیق